پر اهي ڳالهيون الف جي يي جون هر ڪن تاڻي پهچن ٿيون. ۽ اڄوڪو دور جيڪو ڪئميرائون هر ڪنهن جي هٿ ۾ آهن، ڪنهن کان لڪن ڪونه ٿيون. هن مهل مان کي مٿي ۾ سور ڪونه هو جو مان هتي اچي ٻني وتي. اهي ٻنيون اهي 8-10 ڪروڙ خرچ ڪري مان ٻئي هنڌ به وٺي سگهان ٿو. هر ٽيم ۾ هي 3 سال ٿي ويا آهن 4 مان کي ٻڌندي رڳو توهان جي اهو رڙيون هونديون آهن ته سائين فلاڻو مگسي صاحب اسان کان هيئن ڪري ويو، فلاڻو اسان سان هيء ناجائزي ٿو ڪري، فلاڻي اسان سان هيئن ڪيا جو توهان هتان کڻي ڪاغذ نيب تاڻي به پهتؤ، توهان هتان ڪاغذ کڻي ڪورٽن تاڻي به پهتؤ، هن مهل تاڻي اهو واٽر وهي نه سگهيا. اڄ به مان توهان کي اها شيء چوان ٿو ته هي جيڪو به هتي اسان ڪوششون ڪيون ٿا، ويو بابا ويو ويو ويو، هي جيڪي به ڪوششون آهن اهي ان ڪري آهن جو توهان سان اهي جيڪي ناجائزيون ٿيون آهن ان ناجائزين کي اسان سڌا ڪيون. ڪو چئي سائين مانجو پاڻي پاڻي ان جو 100 جريب جو آ ته هزارين جريب آباد ڪري توهان کي هو چوندا ته آڱوٺو ڏيکاري ٿو وڃي. هن مهل اهي زمينون وٺڻ جو مقصد اهو هو جي ڪنهن سان ناجائزي ٿئي ته مان به هن جو پاڻي بند ڪري سگهان. ڪو به ڪن کولي پنهنجا سڀ ٻروچ ٻڌو. مان ٻه لفظ ضرور چوندو آهيان ته ور ناجائزي ڪنهن سان نه ڪيو، ڪنهن جي ناجائزي سهو نه، ڀلي کڻي ڪير به. اڄ مان اها ڳالهه واضح ڪندو ٿو هلان ته هي جيڪي ٽئي پوليگيون آهن هنن ۾ جي توهان ڌرين ۾ پاڻ ۾ به ڪا رنجش آهي ته قرآن کڻي هڪ ٻئي کي ٺاهيو. اها هي ويٺو آهن اقبال هن مهل چيئرمين آ ڇوڪرو هن جو، پر هن مهل اڄ کان 15 ڏيهاڙا اڳ ۾ جواب ڏنو ته نه ڏينداسين. اهو توهان جي يڪمشتي توهان کي مان گهرائي سڀن کي اهو چيو ته بابا ويهو هڪ هنڌ، چئو اسان بيهون ٿا توهان کي موڪل آهي جنهن کي جيڪو وڄاڏي وڃي ايلاز ڪري سيٽ ڏني. بيشڪ بلڪل. پنهنجي طاقت وڃايو نه، ڪنهن جا نوڪر نه آهيون هتي. اسان جي مرضي آ، جي اسان سان ڪو بيواجبي ڪندو ته اسان کي اهو آڱوٺو هن کي به ڏيکاري سگهون. مان ڪجهه نه ڄاڻيان، مان ڪجهه ٻڌان نه. مان کي 26 تاريخ شام جو انهن ٽنهن پولنگ جو رزلٽ دول شرنائين سان. تو اکيون پٽي ۽ اها شيء پنهنجي واضح ڪري. مان وري به ورجايان ٿو جي ته پاڻ ۾ ڪا ناراضگي آ، ڪو توهان ۾ چوندا آهن ته ڪو هيڏي هوڏي ٿيل آ، ته ان کي ان جو به ڪن وڃي مهٽيو پاڻ، ان کي به ايلاز پاڻ ڪيو. هڪڙا چوندا سائين ته اليڪشن گذري پوء اسان جي معافي وٺنداسين، ڪو معافيون ڪونهن، ڪا ڳالهه ڪانهي ڪنهن جي لاء. معافي ان جي اها ئي آ. اهي ئي جيڪي هتي اهي حوالا ٿا ڪن، ڪجهه ڏينهن اڳ ۾ اچي مان وٽ چيس جيستاڻي تون نه چوندين مان هٿ رکڻ ڇو هٿ کڻي وئين؟ پنهنجي حياء ان ۾ رهو، ڪهڙي به صورت ۾.